Kararki çok sahip. Hamına hey suren. Alay diye. Necmi Neşat. La ilahe illallah. No. No. Ben çok doya. No. No. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Wa salam asahti dhamantin sawdud intihin. Wa walaalkina asid haajo iyo balaashina. Sagal safi. Yeah man. What's up man? How are you man? Are you single? Episode 1 muqal cusub intaada muqalkeen episode 1 please ta channel ku cusubtay subscribe ma saar adi aad oo maasantay muqalkeena aawa wuxuu ku saabsanyahay sadaqaan ku soo aragteen sahalka uu jeedaanbo iyo walbana sida halkaan uu jeedaanba aawa waxaan idin wadnaa mobile app challenge oo adi aad waxaan u badan oo wadnaa dagle dag dag wadnaa xanuunkiisa soo taa ma fahantay marka soo dhawaa sagal waadawahay asxaabta dhamaantood salaama inkastoo caawad nahnu meesha ay safariisay telefoonkayga atribii qusaya haye way cabsado saabaarta dhana waxa uu sharaxay challenge-ga oo baaye meedad iyo walaal waa ay jirtay way cabsanaysay maanta dhana ayaa waxa uu sharaxay qaabka aanu ciyaarna u sharaxay halka cabsanina dhay is adkay nasiibkaaga ayaa halkaan ka cunaysaa ma fahantay sidoo kale sagal soo dhaweeya channel-keedu waa kan subscribe saara danka pinkan waa soo pinkan danka comedy-kan waa soo pinkan doona hey are you ready yeah waxa halkaan loo yaalo afar qof sawiradooda afartan qof sawiradooda kadibna sagal ayaa madax u suri doona lil balila madax u suran haday gifto oo qof kale ay magacaawdo waxaan halkaan ka jari doona hal xarig oo telefoonkeeda waa iPhone 2 Ali Pro Max oh my god $2000 loo ku muujiyaa كون إيش بخل؟ كون إيش بخل دولار؟ إياه ستة كون دولار. أبا أبا. كيف كان خالص؟ يا إذا زاد أي كفتن المهم هو آيفون 2000 برو ماكس إياه S 21 أولترا. بركة وبلاوينا. أوكي؟ نعم. هذا هو بلاوا. هاي. وهاي هاي إذا هو بلاوا وهاي أغلاتي وحاول بشيء سوى مفند. أوكي. دتك حفيد سناو. waa Xamdi Bilan waa Najm Nashad waa Sharma Boy waa Lil Balil okay haddii sanaa dadka okay sagal mar inta ka dhaxar ku salaa ka hayga meelan fiirnay inta ka dhaxar ku soo ku elna miiska ka dhaxar ku soo na wala meelan fiir ya wala meelan wala maya okay are you ready yes Okay. Okay, sagal. Sagal, dadkan way u jeedaan. Sagale. Ya, madax ku suran. Abu, abu. Abu, abu. Sheegway, sheegway, sheegway. Ya way? Lil Balil. Lil Balil? Ah! Hal xariq waa baxay. Hal habaajir waa Xamdi Bilan fiirso. Okay. Xamdi Bilan waa ay? oo ku celina qofka duugifan waa lu celina le sidaas waan ku celna ha ayo mise waa isla dhaafo eerna may de waa jirta ka ina aad ku sameeyo marka mana isla dhaafo eerna okay way oo ahwal buu heshiis ma fahantay halkaan heshiis oo imaa okay dada waxa laga yaaba kaamirada ma u jeedaan miya inay dhahan kaamirada screenkeed uu gidisan yahay xaggaas uu jiraa ma arki karaan ma fahantay marka soco sodek yawa hadii saasa u fiiri xitaa ma arki karo wallahi ma arki karo mujeedin ma arki karo okay qof madax ii suurna ii sheegay telefoonkii ay nabad galee qof madax ii suuran waa Sharma Boy ma ma qaska iska ka walaal no way shit odna Allah Allah waatay Allah wadna dagle yes aha annu juna shaad wallahi wa dhiirow gowr wa dhiirowey okay sagale gudka ku jirtaa gudka sagal gudka ku jirtaa ku dhahay sagale ya madax ku suran daf haraka waaye may haga soo dagay hay ya madax ku suran xaga ee kaamirada ay
اوكي وها يسرن الحمد لله يا اشكت انا وقلت تليفون فانا وقلت كمان ما حسسنا اسكو خصوصا حاسين ما دار طبعا لينا هي وضع وحد علاج عادي اوكي كان باع فرشاه مجرمها اوكي محمد حقيقي سورن ده نصيب ليا هي محمد حقيقي سورن شرما بوي اي حبيت كانت تجي باي لا والله وكحنا ذكر على والله اه جاب كيف اسمك قبل امس لحظه جاب تليفون كاوي لا تليفون كاوي من سلمات اللي سبيك ونحن ما عرفتها او ماي جاد كيف يا بجراك مرن كفر كاي الحبا بعد سخونا اوكي سخون شيد مان حتى الله حرقه جرتي والله انا والله انا كايلين الله انا كايلين نقدا الله يبلا انا كايلين يا ملح كسرن سغلي وحق يسرن لك من شاد ايه الخيانة وضايا يا نودي لا خيانة أما ميسك فيروسا والله إنا نميل فير ناسد إلا ما كلو ها والله ميل فير سيح ميسك فير نور تعال فير دي أوكي ساس سكا قرنا فير بسور تعال فير خيانة خلالي سامعني إيه ما يا هور تعال أنا بورت دا فيرنا موكتا ميسك ريفلكشن أو جمرا يدا لك دحر كان هاد ما كرا سو جري واشيكي هدا شاكي واشيكي بسو كوبت بالي كاي واشيكت مو كاي كوبت بالي أنا هدا شيكو إيه جريسا اوكي والله يا بوي ميسكا والله قد احكي كلام فهمتي اذا ميس ما فيرنا اي بس وين وقعني وين وقعني صعب انا ورتي ذا فيرنا فير قرارك تشوف صاحب اي شيء اذا انك اجيت اي شيء اي شيء يا اخ بالله عليك محمد حي سوران محمد حي سوران على ايدي نجم نشاط ما يفرشات ميا ميا بنت عواء والله ما حمدي بلو لا إله إلا الله لا لا ما سكته يا لا لا أنا عبلا بوني بابو لا إله إلا الله أنت ياكل أبا يوريج لا يوريج بجرد يوريج يا حلو يا حمد يا عيالتك وقتها وابنا يدق له دق دي راح امدنا راح امدنا كم باك يا سمين دونا ان شاء الله يا راجل ان شاء الله كم باك يا سمين دونا كم باك بسم الله الرحمن الرحيم اس 21 بيو فتح كم انت يا اخي اوكي هراك صبحنا يا مايا سهر صبحنا ايه من دقيقه كجرا من دقيقه ايه تليفونك وصلت شت معي شيء في المركز عرى لك انا بجرتك اركض دونا اوكي مركا مكايله ادو عندها اسكواير وا عندها هيب مكايله والله ايوه عندها ادو اسكواير في شيء انا ما نم في رؤي بي ما هو امني لكن انت اصلا ما في رؤي حاجه حسب حولنا قبل سكر وا حاجه في عندها اسكواير ما بلس امني يا مركان اوكي عندها هيب ايوه حفورين يا اوكي يا مدح كوسرن حاجه ايه ليل بليل ليل بليل ما واشر موبايل اوكي ساسا انا خفت لو خيانة الرام فانت ركب الله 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 سكنا دو جنا وحير حرقان وحير ودبيا على مركلنا لو جيوا اوكي سلام مركاي هل كاس مرحبا بكم دعوا دي سوق الغري لا اله الا الله وفاينل جيم لا يو نصيبك يوسعي لا يو تليفونك اي بتبال اوكي مسرتي خوف كانا يا شك انت انا مكل فريقتي خوف كانا يا لا اله ولا جرا بس انسى ديارو ايش هي اذا جا وجهه ايش هي انت هكل فرناسه مفروي لكن ايش هي بلا عليك اديت سي مقصقي يعني خوف كانا يا خوف كانا حواي We'll be right back.
نجم نشاط. اوه ماي تدري والله ما نهرب والله ما نهرب والله ما نهرب والله هدك لا تدري حقيم روسا لا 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 والله هدك لا هدك اول اجري اول اجري لكن انا خيانته ام له انا سيفو خيامه يا سيفو خيامه انا من في من سبورت اي شكل ده ده اي شكل اسم اخو رحمه بتفتح هنا جام يا بريسه بحريبه ما بالك كهرباء دقيقة خل ممكن شيء مو انا طب انت قالوا هنا ما انا ما شيء انا دخلتون دقيقه بيسقف كبير هو بعد على سفيره انت انت ممكن شيء مي وبولي ما حكوا قبل أكسر ده بوتون دقة كشتى. إيه ممكن شين يعني. أبسنا سايا. ما أبسنا لا ممكن شين ده. ممكن شين يعني. آه أي أنا كوكو ممكن شين إيه. وحيدة سجل كعب بركو كنعة. شن دقة كوكو جراء. أي كعب وأنا أنا كي ما أنا. حتى شن دقة حتى أخور لا ذي. ما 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 ما. لا هي أخرح مجوك تبر لا أخرح كي كراكن. وا تشالنج اللي ايه الرايي كيك هو ايه بالذاتي بالذات قعدت على ابو جاشر انا كيك يركع جر جر مش كنت احرد نار مش كنت احرد نار حدو واي تشالنج كستو حن جعل ان بوليستو لكن لكن خيانه في الاستاذ ما خيانه بسمي انا خيانه حسنا عشان تقف كويس يا بيا ليش انت تخي خمشين انا لكن سلامك على صبح احنا بيه ما بقلين بيه انا سقلع انا بيحكي قلع انا سقلع عرفتها معي في رهتب محوارسنا هو قال بيرلي فرح بيكرا ولكن ابو بسوي دي ملان ان شاء الله وقبلن سن دونا بعد مخال كان تنكي وغارو مد بيهدن لك لي حنا او جوج لك ريدا مسمينا الهيك على كاس تنكي مدو تنكي مل جاسين كر اسا او تعالى ولا جاسي هاي انت شعبه جوج مدو تنكي تليفون دول خلق تورايو ها معنا بي بي تنكي ولا قدو غارا ها تنكي وغارا مقارع حتى بقفل اسكو دينا حتى اي بلان قادة اي مكترت مينا حدو شواعد باك مسير المكاس طرف مي قدي مسميه هنا عطي تنكي وقار تنكي بدو قار نوكا لانسو تورا ابا مكتراني عادي ساسو قدينا اوكي او دوك عمل او دوك كفر ريس اسو كتران كفر لعن نعد باعيون يا بعد بعيد. أنا كنت على. نوكا أنت بس نوكا هذا. كنت على من كم طنيل. هاي قريب بابك ولا لا؟ على الباب كذا قريب. كون كم مدودة؟ رجالة يا. ولا فكرة. أوكي. سجل واي عفستي يعني. هاي قريني ده هاي قريني. دي هاي خل خل كتاعي ده. خوف كلا اللي جالي مكرنا. أوكي. واحد بس تين داوشة مخالكان إن شاء الله. وحينو بلنا مخالكان مخالك. سداسيو نبي تليو. باي باي. حارست وادلت ربي كود حاسي قفك آذو مردودتا قفك آذو مردودتا سو نسيبكو ما دحو